لڳي پئي آ الائي ڇا چڪر آ الائي ڪاڏي ويا آهن سنگتي ڊراڙ ڊش ڪانهي ڇا ڪجي. وڃ تنهنجي بيهان جا ٻچا اڄ هي ويٺو آ واندو اڄ هن سان مقابلو ڪر. اچ اچ. ڪيئن به ڪري اڄ هن سان مقابلو ڪر. سائين السلام عليڪم. وعليڪم السلام جڙا گانا ڪهڙا حال آهن خوش آهيو خير ٻاريون وي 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 اڄ ڀلا ڪو حڪو ڌڪو نه رکيو اٿو اڄ ائين يار دراصل حڪو ڀڄي پيو آ ها جي ها هلو حڪو ڀڄي پيو آ ها حڪو ڏاڏي مريائي ته جو هيو اچھا پر نڙ چورائجي ويو آ نڙ چورائجي ها ڏسون سڀاڻي ان جي ڪوشش ڪيون ڳوليون مراڻي جي ڳولاسين ها اچھا اڄ ڀلا تان ڪيئن اڄ جيڪو آ سو اچي ويٺا آهيو بابا ويٺا آهيون ڪو سنگتي اچي ته ڪو ڊراڙ ڊش ڪو مزو ٿي وڃي اسان ٻي حال احوال ڀلا ڪاٿي پيو رهين ڇا حال احوال آ بس اتي ئي هياسي ڳوٺ ۾ هياسي بس توکي ائين ڏٺوسي ته مان چيو هي ويٺو آ ڀلا هن سان ڪي ٻه ڊراڙيون هڻون واندو آ مان چيو ڀلا هن سان ڪي ٻه ڊراڙيون هڻون. ٻڌاء ڊراڙ. حوال کر جو اسان جو جيڪو ڏاڏو هو ان کي وڏو وڻ هوندو هو. وڻ تمام وڏو هوندو هو معنيٰ لڳندو هو جيڪو آ سو آسمان سان آسمان سان معنيٰ لڳندو هو. توهان پنهنجو حال احوال ڏيو. اها ڪهڙي وڏي ڳالهه آ. اسان جي ڏاڏي کي لڪڙو هو. ها. ايڏو ڊگهو لڪڙو هو جو مٿي جھڙ کي هيڏي هوڏي ڪندو هو. مينهن وڌي ويندو هو نه. ها. جھڙ کي هيڏي هوڏي ڪندو هو، جھڙ لهي ويندو هو. اهو اها ڪهڙي وڏي ڳالهه آ. ڪاڏانهن آندو هو اهو لڪڙو جيڪو آهي. توهان واري ڏاڏي جو وڻ مون ڪپيو آهين نه. ها. ها پوء. هاڻي منهنجي ٻڌجانء. ها ٻڌاء ٻڌاء ٻڌاء. اسان واري ڏاڏي سکر واري پل تئون درياهه ۾ ٽپو ڏنو ته لاڙڪاڻي واري پل کان اچي نڪتو. اها ڪهڙي وڏي ڳالهه آ. اسان واري ڏاڏي ڏنو درياهه واري پل تئون ٽپو اچي نلڪي مان نڪتو. اسان.